الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. ثم أتموا الصيام إلى الليل ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد. تلك حدود الله فلا تقربوها. كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون. وقال النبي صلى الله عليه وسلم: من اعتكف يوما ابتغاء وجه الله جعل الله بينه وبين النار ثلاث خنادق، كل خندق أبعد مما بين الخافقين. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ ءَ مارا و شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی مسجد ءَ آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا نیکیں کارانی سعی و جہد و توفیق نصیب بفرمائینات۔ عزیزان گرامی، رمضان مبارک ءِ سیمی جمعہ انت اور یقیناً مسلمان رمضان ءِ مزنیں احترام و عزتی ءِ توکا وتی رمضان ءِ روچگاں دارگا انت اور یقیناً کہ وتی تراویح، وتی سحور و دبوج و درسیں چیزانی مزنیں شری گوں اہتمام کنگا انت اور الحمدللہ مخلوقات زکوٰۃ ہم کشگا انت، صدقہ و خیرات بھی کنگا انت۔ اللہ پاک درسانی درسیں نیکیں اعمالاں قبول و منظور بفرمائینات۔ مروچی منی موضوع اعتکاف ءِ متعلق انت۔ عزیزان گرامی، اعتکاف سے شنبے روچا مغربا چی ساری ساری، یعنی کہ مسجد ءَ آہگ و، یعنی غروب آفتابا چی ساری وتارا سر کنگ، یعنی مغرب ءِ بانگ مسجد ءِ توکا گوازینگ اور پدا وتی اعتکاف ءِ شروع کنگ ءِ نام انت۔ 21 ءِ شپ باز مردم چونکا نوں مغربا بعد کیت و نندی، ایشی اعتکاف نفلی بی، یاد بداری گپا۔ ترا اعتکاف کنگی انت گڑا مغرب ءِ بانگا تو مسجدا ببے، مغرب ءِ بانگ مسجد ءِ توکا تئی گوشا بکپی۔ و جنین آدم بھی ہمے وڑا مغربا چی کم از کم 5 10 منٹ ساری وتارا ہما کمرہ کہ تو آئیا مختص کنے وتی واسطہ کہ ای منی بس اعتکاف ءِ کمرہ انت، ہمودا ترا بوگی انت۔ اور اعتکاف یک عظیمیں چیزے، انشاءاللہ اشی بارہا گوں دلائلاں گپ جئیں، لیکن اگر یک چیزے ہمینچو مزن بی، آئی ءِ پدا ہمینچو اہتمام بھی دارگ لوٹیت۔ یاد بدار، اعتکاف ءِ سے قسم، نفلی اعتکاف، واجبی اعتکاف اور سنتی اعتکاف۔ نفلی اعتکاف ہمائیں تو ہر وقت کت کنے، مسجد تو کائے، چاہے تو گھنٹہ ءِ واسطہ اعتکاف بکن، چاہے یک روچی، دو روچ، ہرچی تو کنے، ہر وقت آ بی۔ بس نویت سنت الاعتکاف ما دمت فی المسجد، اگر ای نیت نزانے من تک مسجد ءَ من اعتکاف نیت ہے، بس کافی ہے۔ نو جب تک تو مسجد ءَ ئے تو معتکف ئے، چاہے نیم گھنٹہ، گھنٹہ، 2 گھنٹہ، 3 گھنٹہ۔ اے مئے گوشے بلائیں غلطی کہ ما مسجد ءَ چچو چچو ٹیم ننداں، ما عشاء کاں تا ترابی ختم بی چچو ٹیم لگی، بلے ما سنت، ما اعتکاف نیت نہ کناں۔ یک بلائیں ثوابے چی ما محروم باں۔ تو باید ما اے چیزا بکناں۔ تو بہرحال عزیزاں، اعتکاف یک انچیں سنتی کہ اے سنت علی الکفایہ ایں، انچو کہ نماز جنازہ فرض کفایہ ایں، انچو اے سنت کفایہ ایں۔ پوری علاقہ توکا کس اعتکاف مکاں، پوری علاقہ گناہگار بیت، پوری علاقہ مردمان قیامت جست بیت۔ اگر یک مردمی اعتکاف کو درو بری انت۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمیشہ اعتکاف فرمائینتا۔ لہذا اے واجہ سنت متواترہ انت اور سنت علی الکفایہ، اے گپا یاد بدارت۔ یک مسجد توکا 100 مردم بی اعتکاف بکاں مشکل نہ انت، لیکن کس مکاں سک گناہگار بیت۔ تو اللہ پاک حضرت ابراہیم علیہ السلام ءَ فرمانیت کہ او ابراہیم، اعتکاف والانی واسطہ مسجدہ صاف بکن، اعتکاف والانی واسطہ مسجدہ برو پہ صفا بکن۔ یعنی اللہ را انچو، یعنی اعتکاف والہانی یعنی محبت ہستیں کہ پیغمبری ءَ را گوشگائیں کہ مسجدہ اشانی واسطہ صفا بکن۔ للعاکفین، یعنی اللہ پاک عاکفین ہمیں مردم ءَ گوشی جو اعتکاف نندت۔ فطہر بیتی للطائفین والعاکفین والرکع السجود۔ نماز کنوک، رکوع سجدہ کنوکانی واسطہ مسجد صفا بکن۔ اور اعتکاف انچی چیزی کہ اعتکاف توکا ترارا پابندی سرا کیت۔ چو گرانی چیزی نہیں، آسان انت، بلے سمجھگ لوٹیت۔ بلا ضرورت مسجدا چی ڈن روگی نہ انت۔ ضرورت بوت، بالکل بروتی اعتکاف نہ پرشی۔ جیسے کہ پیشاب ضرورت بو، بول براز پاخانہ ہے، یکے ورگ لوگا، مطلب مسجدا نیاں بروتی ورگ واسطہ، تو اے ضرورت واسطہ تو شت کنے۔ لیکن اے نہیں کہ یکے جنازہ تو شے مر رہی، یکے بیمار مری حال پرسی ہے، مسئلہ ہی بوتا، چیزی بوتا، حتیٰ کہ تئی دیما مردمے چاتا کپی، ار ببر، برو ببچارے، درا چہ مسجدا، بلے تئی اعتکاف پرشی۔ اعتکاف پرشی، بلے لازم ترا بچاری نگی، اگر تو نہ بچارے گناہگار بے۔ چہ اعتکاف چی زیادہ آ مردم سائے بچاری نگ ضروری ہے۔ تو پرچہ آئی سا نہ بچاری، بلے تئی اعتکاف پرشی چی بی؟ اور اعتکاف ہر وقت پرشت، اللہ آسانی کتا، صرف یکے روچ بدل دیگ لوٹی بس۔ مثلاً اے دہیں روچاں توکا یک اعتکاف پرشت، دگہ روچ انگا رمضان ہستیں، بس دگہ روچی پدا بس مغربا ساری بیا، اعتکاف نیت منن، چو نہیں تو باندا روچگے، پدا وقتی کہ مغرب بیتے بس خلاص تو پارگے۔ لیکن روچگ لازمی انت۔ اگر یک مردمی رمضان اعتکاف پرشت، رمضان چی بعد آ وتی بیرا بدم، بلے یک روچی لازم آرا گڑا روچگ دارگی انت۔ مغربا بے، مغربا ساری مسجدا منندی، ای دگہ روچا پورا روچگ بی، نو پدا مغربا دریت۔ تو ای چیز سمجھگ لوٹا منی عزیزاں، ای چو گران نہیں اعتکاف، بس صرف سمجھگ لوٹیت۔ سبحان اللہ، بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنیت، اے اللہ رسول صلی اللہ علیہ وسلم لوگی انت، عن عائشة رضی اللہ عنہا زوج النبی صلی اللہ علیہ وسلم أن النبي صلى الله عليه وسلم كان يعتكف العشر الأواخر من رمضان حتى توفاه الله۔ بی بی عائشہ فرمانی، اللہ رسول یہاں تک کہ وفات بو، آجا ہر سال رمضان آخری دہیں روچانی توکا اعتکاف کو۔ ثم اعتكف أزواجه من بعد۔ پدا اللہ رسول چی پدا یہ لوگیاں بھی اعتکاف یلہ ندا، ہمیشہ اعتکاف اش داشت۔ تو جنین آدم واسطہ بھی اعتکاف جائز انت، بلے جنین آدم وتی لوگا یک کمرہ خاص کا ہمودا اعتکاف منندی، وتی گدا بھی دوتک کن، ہما کمرہ توکا وتی نارش بھی گراس کن، نان بھی پتک کن، درسیں سہولت ہمودا کتو کن۔ پسا بیار کمرہ توکا بلی دوشیتی، بلے ڈنا مرو پسے واڑا پہ پسے دوشگا گڑا اعتکافی پرشیت۔ درسیں کار ہمیدا کنگی انت۔ اگر ہما کمرہ آرا اٹیچ باتھ روم استیں و ضرورت نہیں ڈنے روگے، اگر نیستیں گڑا شت بھی کنت۔ بلے یاد بدارے کہ وتی اعتکافا چی ڈن، کمرہ چی ڈن دریتیں گڑا اعتکافی پرشیت۔ اگر آئی کرا آئی دزگوار کایاں گپ جناں ہم پرواہ نیست، بلے غیبت مکننت۔ بلے ہمدا رچکوکی بام بھی پرواہ نی، رچکی گوشن یعنی یک جاگہ نندت گد دوچت۔ رچک بام بھی پرواہ نیست۔ مننداں ہمدا واز و بیان گوش بدارنت، بلے شاہجان و عارفہ گوش مدارنت۔ آہاں نہ، ہما جو ترا اجازت انت۔ اور ہمے کمرہ توکا وت ما وتا تلاوت، ذکر و تسبیح ہرچی کت کناں بکننت۔ انو یک روچے یکے گو واجہ بانورے نوک سورے لوٹی ما اعتکاف نندی، بلے گوشتگی وتی چکان پتارا تو کمرہ منند گو گوما یک جاگہ بو۔ من واو پدا ای بھی گوشگائے کہ اگاں ما کمرہ بما ہم بستری بکناں۔ واہ واہ۔ سمجھتے نا چونے بہترین آفر لوٹنت۔ یعنی اعتکاف و ہم بستری چونیں گپے؟ تو من گو، من وشیں جوابی دا۔ من گو یک جاگہ ببے تو منا بچار، من ترا چاری، باقی دست جنگ اجازت نیست۔ او، ای نہیں کہ تو گوشے من دست جی، اللہ قرآن فرمائنگا انت، ولا تباشروهن وانتم عاکفون فی المساجد۔ شما کہ مسجدانی توکا اعتکاف ء خبردار کہ وتی لوگیانا مباشرت نہ کنے، یعنی کہ ای وڑے گپ بھی مجا۔ چو بھی مگو کہ عیدا بعد من تو چشک چش کنا۔ او، شما سمجھگا ہے نا گپا؟ ای بھی نہ گوشے۔ عیدا بعد کہتے ہیں، پر تو بزانتی کار۔ لیکن ای چیزیں بھی شریعت ترا اجازت نہ دنت۔ تو منی عزیزاں، وتی ہما کمرہ کہ جنین آدم مختص کن پہ وتی واسطہ ای مسجد جوڑ بیت، لہذا وتی ہما مسجد توکا آ ڈنا دراگ آرا قطعاً اجازت نہیں۔ اے نہ کہ گوشی مری مطلب شی چلا یا مری پٹا روپی یا کہ ماں کس نہیں یا کہ گیٹا ٹکگا مری بری چاری کے ہیں یا کجام بھی حوالے یا چی گڑا بزاں آئیے مسنون اعتکاف پرشت، نفلی اعتکاف نو شروع بی اور یک روچ پدا آئیے بدلہ بدنت۔ یک روچ آئیے بدلہ آرا قضا دارگی انت۔ تو بہرحال بی بی عائشہ فرمانی پدا ما لوگیاں پدا اعتکاف داشت۔ مرچاں مئے جنین آدم باز کم آئی اعتکاف مسئلہ توکا کمزور انت۔ ورنہ دگہ جاگہ چوشیں لوگ نیست کہ اودا کمرانی توکا جنین آدم نیست اعتکاف۔ ہر لوگ یک کمرے خاص انت۔ مخلوقانا وا مطلب شے مسلل بیت است، لوگانی توکا وتی الگ مسجد بنائینتگاں جنین آدمانی واسطہ۔ مئے گو شمے کرا ٹی وی کمرہ است، بیڈ روم است، سمجھتے نا؟ حال مئے کرا درو کیت، مئے کرا، مئے گو شمے کرا مطلب شے کہ ہر چیز واسطہ ڈرائنگ روم و برے چونے چونے روم، بلے اگر نی پرے روم نیست، نماز کمرہ ما شما نہ بندن، مئے عادت ہی نہیں۔ مئے پورے لوگاں ادا پوری تربتا برو چانبین بگر شما وتی جاگہ ای کہ گپا ای پسگے کہ لوگا نیست۔ سمجھتے نا؟ تو مطلب اشی کہ ای ضروری چیز انت۔ بایدیں لوگاں توکا یک کمرہ خاص بی بی ای میں نماز کمرہ انت۔ اودا او آپ را مسجد حکمہ نہ بیت۔ کدی بھی ترا ضرورت بوت تو پروشتی بھی کنے۔ کدی بھی ضرورت بوت۔ تو بہرحال کہ بی بی عائشہ فرمانیت، ان النبی صلی اللہ علیہ وسلم کان یعتکف العشر الاواخر من رمضان فلم یعتکف عاما فلما کان فی العام المقبل المعتکف 20 لیلا۔ یک ساری اللہ رسول کمو دلگران بوت تو واجہ اعتکاف نہ کت۔ چون دلگران بوت؟ و بی بی عائشہ واجہ را گو، واجہ ما اگر وتی ہمیں کمرہ چو واجہ کمرہ بالکل چو دیم چو یعنی یکی مسجد توکا دروازگ ات، یعنی آ کونا جسے واجہ نشتہ ہمیں دروازگ ات۔ واجہ ما اگر ہمیں مسجد توکا وتی تمبو بجیں، پورا پردہ اہتمام گوما، واجہ اجازت دات۔ تو واجہ کہتے ہیں تک مسجد تمبو پر رہے۔ واجہ جس کو ای چونے؟ گوشی واجہ تی فلان لوگی، فلان لوگی، فلان لوگی، درست تمبو جتگا درو اعتکاف نندا۔ واجہ ناراض بوت۔ واجہ فرمائے، یعنی کہ شما مطلب اشی کہ یعنی جنین آدمانی بے پردگی بیت، مخلوق نماز کایاں، رمضان ماہ انت، آرا کہ ما اجازت داتا، آ وتی دروازگے دپا۔ شمے پدا لوگ الگ آ، آئی لوگ وشیں دروازے و ٹچ انت۔ تو واجہ ای سال اعتکاف نہ کت۔ بی بی عائشہ فرمانی پدا بلے واجہ اعتکاف بدل دات۔ واجہ پدا 20 روچ اعتکاف کت۔ دومی سالا 20 روچ اعتکاف کو۔ فرمائیتی من وتی ہما سال بدلہ دیگا ہوں۔ حالانکہ بدلہ سرا نہ، بلے اللہ رسول چونکہ عادت انت، تو لہذا واجہ دنیا را پیغام دا، تا ما حیات تو ما اعتکاف یلہ نہ دات۔ تا ما حیات تو منی اعتکاف ہمیشہ ہی است ات۔ مثلاً اگر ما شما ارادہ کو ما اعتکاف نندا، کوئی وجہ ما بجتا تو اعتکاف قضا میں سرا نیت۔ لیکن واجہ چونکہ دنیا را پیش داشت کہ بچار اعتکاف من چچو محبوب انت، تو واجہ وتی ہما اعتکاف محبت پیش کت۔ اور حدیث توکا اعتکاف فضیلت تو صرف بچار، من اعتکف یوما، من اعتکف یوما ابتغاء وجه الله جعل الله بینه وبین النار ثلاث خنادق، كل خندق ابعد مما بین الخافقین۔ اللہ خاطرا یک روچی تو اعتکاف منندے، اللہ تئی و جہنم درمیانا سے بلائیں کنڈ حائل کنت اور یک یک کنڈی زمین و آسمان قدر۔ زمین و آسمان چچو دور انت، چچو اشی بلائیں لمبائیں مسافتی، سے ای وڑیں مسافت اللہ تئی و جہنم درمیان کنت۔ بشرطی کہ تو اللہ رضا خاطر اعتکاف منندے، اللہ وشنودی خاطرا، تو بچار چچکیں بلائیں تئی واسطہ اشی توکا ثوابی۔ و دگہ حدیث توکا انت، ومن اعتکف عشرا فی رمضان کان کحجتین و عمرتین۔ تو اگر رمضان اعتکاف نشتے، ترا دو حج دو عمرہ ثواب ملیت، دو حج دو عمرہ ثواب۔ سبحان اللہ۔ حضرت ابن عباس، عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال فی المعتکف هو یعتکف الذنوب ویجری له من الحسنات کعامل الحسنات كلها، کہ معتکف وقتی کہ اعتکاف نندی، آئی گناہ، آئی سجیں گناہ ذنوب درو ختم کنگ بنت اور آئی را حسنات ملاں، ہما نیکیں حسنات، ہما جاریہ کہ آئی کتگاں آرا ہمدا مسجد نندگی جاگہ ملنت۔ دنیا رو جنازہ ساری ای بھی جنازہ شتا، بلے روچ نہ شتا جنازہ ثوابی ملنت۔ تیمارداریا دل مانے شت نہ کن، ثوابی ملنت۔ کجام نیکیں کاری کہ آئی اودا انجام دات کتا، نو ادا پابند درسی ثوابی ملنت۔ ای ادا غم مکن کہ من جنازہ پش کپتوں، ترا اللہ وت ڈائریکٹ بغیر کنگا کہ دیگا تو چیا راضی نہ بے؟ اللہ بغیر تی روگا ترا ثواب دن، چیا راضی نہ بے؟ تو راضی بوئی چیزے واسطہ۔ من اعتکف ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ایمان و احتساب گوما اعتکاف بکن، اللہ تئی گوستگیں گناہ معاف کنت۔ تئی گوستگیں گناہ معاف کنگ بنت۔ دگہ چی لوٹے؟ و بی بی عائشہ فرمانی، اللہ رسول فرمائیں، اللہ رسول یجاور فی العشر الاواخر من رمضان و یقول تحروا لیلۃ القدر فی العشر الاواخر من رمضان۔ واجہ رمضان دہیں شپاں لیلۃ القدر پٹتا۔ و حکم دا واجہ پٹت لیلۃ القدر آخری دہیں شپانی توکا۔ دگہ ہچ مچار، صرف ہمیں بچار کہ لیلۃ القدر چچکیں بلائیں ثوابے۔ لیلۃ القدر ترا ہمیں دہیں شپانی توکا، یعنی کولے، یعنی پٹانانی خام خا ترا ملیت۔ خام خا یعنی ترا ملیت۔ دہیں شپانی توکا تو منن دلا دل جم بو کہ ترا لیلۃ القدر ملیت۔ دگہ تو چی لوٹے منی عزیز؟ پدا تو چی اللہ واسطہ ترا فارغ کتا؟ اللہ واسطہ تو اتکا نشتگے۔ تو گوشتا اللہ من تئی واسطہ فارغ ہوں۔ سمجھتے نا؟ ہر تمنا دل سے رخصت ہو گئی، ہر تمنا دل سے رخصت ہو گئی، اب تو آ جا، اب تو خلوت ہو گئی۔ اللہ نو تو من دلے توکا بیا۔ شمے جاگہ پنجاب بوتیں، یک بلائیں سبحان اللہ درت۔ بلے شما داں روچگے شما نہ دپچی بھی شما نہ کتگو۔ سمجھتے نا؟ تو بہرحال کہ تنہا تو نندے اللہ واسطہ، اللہ پاک تئی دلے توکا کیت انت۔ و اللہ اسی دنیا ای چیزے توکا ما جاگہ کت نگی سوائے مومن دلا۔ او مومن دل تئی توکا اللہ مکمل جاگہ کنت۔ یقین بکن تئی دل انچو وسیع انت۔ اللہ یعنی کہ ہما نور، اللہ پورا تئی دلے توکا، مطلب اشی کہ وتارا مکمل جاگہ داں، نو تئی گندگ، تئی اشکنگ، تئی روگ، تئی دستگرگ، تئی ہبر کنگ، درو اللہ حکم مطابق پدا بنت۔ یک بری اللہ بس تئی بہ بیت۔ دل ڈھونڈتا ہے پھر فرصت کہ رات دن، بیٹھے رہیں تصور جاناں کیے ہوئے۔ اے چونیں بلائیں چیزے۔ دل چاہتا ہے در پہ کسی کے پڑے رہیں، سر زیر بار منت درباں کیے ہوئے۔ اللہ ءِ خاطر تو منند، تو بچار۔ مثال دا اللہ رسول، ان مثل المعتکف مثل المحرم القی نفسه بین یدی الرحمن فقال والله لا ابرح حتی ترحمنی۔ معتکف مثال ہمیشی کہ آ کہ وتارا اللہ ءِ حوالہ کن، اللہ من نہ ریت کہ تو منا رحم نہ کنے، منا معاف نہ کنے۔ او ہمیشی مثال آئی دیگہ چی آتکا؟ جان یلہ داتا، چوک یلہ داتا، لوگ یلہ داتا، پس یلہ داتا، گوک یلہ داتا، مرگ یلہ داتا، شنک یلہ داتا، درو یلہ داتگا، دکان یلہ داتا، سب کچھ یلہ، سنگت، دوست، ساتھی یلہ، اتکا نشتہ چیا؟ پمی واسطہ کہ اللہ منا معاف بکن۔ یقین بکن، سکیں بلائیں چیزی۔ نکل جائے دم تیرے قدموں کے نیچے، یہی دل کی حسرت، یہی آرزو ہے۔ بس اللہ واسطہ مردم یعنی کہ وتارا قربان بکن، یقین بکن، دگہ تو لوٹے چی اللہ، اللہ چی علاوہ دگہ چی منا وتارا است؟ دگہ ہچ نہیں منی تی کرا۔ تو منی عزیزاں، اے چیزاں ہم بسمجھت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہمیشہ اعتکاف کنگا انت۔ بلے بی بی عائشہ فرمائیں، اللہ رسول فرمائیں، اعتکاف والا الا یعود مریضا، بیماری چارگا مرو، ولا یشہد جنازہ، جنازہ نماز وانگا مرو، ولا یمس امرأ، ولا یباشر، وتی جنینا چو دست مجن، نہ مباشرت، ہچ ای چیزا مکن، ولا یخرج لحاجہ الا لما لا بد من، ہما جو ضروری آئی چی بغیر مسجد چی ڈن در میت۔ اور ای چیزا بسمجھے، بعض مردم رو خامخا جان شودی، ای جائز نہیں۔ ہاں تو شتے، مطلب شی حمام پیشاب اودے تو تر آپ پر ریتی، دگہ چیزی، ٹیوال و صابون نے واجارا رو ڈنا جان شودی، مزہ سرا، ہما مردم برو جان بشودی کہ ہر احتلام پیش اتکا۔ ہر کنا، اے نہ کہ تو رو چو جان شودے ٹیوال و صابون بڈائیں۔ ہاں، اگر مسجد توکا تو بلائیں ٹپی کارے، آئیے توکا وت نندے اور آپ پر ریچے، تئی واسطہ جان شودگ جائز ہے، چاہے ہر روز جان شود۔ اور ای دورے توکا ٹپ بلائیں بلائیں استن، بایدیں معتکف اگر آ جان شودگ شوقے، مسجد توکا آپ مریچی، ہمودا ٹپی بزور، آپ پر ریچ، وشی سرا جان شود، بلے دیگہ کہ با آپ ریچی خلاص۔ سہولت موجود ہے، چے استعمال نہ کرے؟ تو باید ہے کہ مخلوق تر بجلی نہیں، بزور سولری پلیٹی، بیٹری بلی تر بجلی بھی۔ وقتی کہ ترارا، مطلب، مسجد توکا جان شودگ اجازت ہے، چا وتی اعتکاف پروشے؟ اعتکاف کدی مپروش۔ تو بہرحال عزیزان گرامی، یک حدیثی، یہ حدیث چی پد ما ڈاکٹر ناگمان ءِ بارہ گپ دیں، یہ حدیث خاص کر ہمیں واسطہ، یکے موضوع بھی حصہ ہیں، دومی ڈاکٹر ناگمان بھی حصہ ہیں۔ و شمارا مختصراً من گوشگ لوٹیں، ڈاکٹر ناگمان انو چند روچ ساری باقاعدہ یک وائس شنگ کتا اور آ وائس توکا ظالم گوشگا انت کہ خدا چارے من بے روزگار ہوں، نقل کفر کفر نباشد، خدا چارے من مکس جنگا ہوں، من بے روزگار ہوں۔ چونے کو گوشی من واٹس اپ گروپی بنائیں۔ واٹس اپ گروپی بنائینتی، نبی و درو مکس جنگا اتاں، پارگ اتاں۔ آیا شروع کروبیانا جبریل و میکائیل درو پارگ اتاں۔ اشانا ایڈ کو تو پدا آدم آرا ایڈ کو تو سجہیں پیغمبرانی پدا گستاخی کنان، کنان، کنان۔ آخری گوشی پدا رندا محمد آرا ایڈ کو۔ اے تنگہ تک نزان کہ مئے پیغمبر محمد نہیں، محمد۔ مئے پیغمبر محمد نہیں، محمد۔ اے گپا یاد بدارے۔ اے بے تعلیم تنگہ مئے پیغمبر نام تک نزان۔ محمد مئے پیغمبر نہیں، گپا یاد بدارے۔ محمد، محمد مئے پیغمبر ہے۔ محمد کوئی معنی نیست، محمد آرا معنی ضرور است۔ تو برات پدا گوشی کہ محمد و مہدی مڑتا۔ پمے گپے سرا کہ پرچہ تو منی کوہ مراد سرا بم جتا تئی امتیا۔ سمجھتے نا؟ رندا گوشی، یعنی اللہ چارے گرودار نبا، ہر رو مڑگایا۔ گوشتی نو ما شیطان آؤ، لہتے سائنسدان و لہتے سیاستدان بھی اور کنا۔ خیر اللہ راضی نیا، بلے ایڈمین آ گت تو ایڈ کتن۔ اور انچی یعنی ما باز گپ یلا دیانو۔ اور پدا گوشی کہ رندا چارتی دیوان توکا او مزہ نی، او چیوشی سجیں پیغمبراں اودا میسج دیوکائی نیست، اچھا کہ درو بے تعلیم اتاں۔ وانندہ نیتاں پیغمبر، میسج چون زاناں؟ او پدا گوشی کہ رندی باریا مطلب اشیں کہ پدا اللہ پاک ءَ گڑ چون کو ایڈمین آر گو تو حورانا درسن ایڈ کن۔ نو حورانی ایڈ کنگا چی با نون نبیانا مزہ اتک و حورانا دیست و حورانی تنکیں گدانا دیست و اور یعنی کہ اما، یعنی کہ نو ہمے چیزانی توکا سجا نو گل بوتاں کہ شریں کہ حور و گلمان ما دیستنت۔ شریں کہ بلے اشانی تک لوگی گوشی صحیح مبا۔ یعنی بد اخلاقی انتہا کتا اشیا، کفر انتہا کتا اشیا۔ یک نبی خلاف گپ بجن تو کافر بے۔ اشیا نہ اللہ اشتا، نہ نبی اشتگاں، نہ اشیا مطلب پیغمبر اشتگاں۔ اشیا پیغمبرانی یعنی کہ عجیبی توہینی کتا، یقین بکن۔ گوشی کہ مختلفیں پیغمبراں وتی وتی ہما زمانے، موسیٰ وتی گوں اژدہا مثلاً، اور ہمے پیما حضرت صالح گوں وتی اشترا، ہر یک وتی وتی پوٹو شنگ کناں کو اللہ دیما بلائیں ہاک ایرت کہ اشی ما آدما بن، باز آخری حد تک یہ ظالمہ بدتمیزی کتا۔ او پر بلوچ قوم ءِ اے وڑی مردم ہیرو آں۔ بلوچ قوم اشانا سرا چاڑینیت۔ او بلوچ قوم، اے وڑی مردم ءِ فیس بک ءِ توکا، ٹویٹر ءِ توکا، اشی اکاؤنٹ ءِ توکا، اشی یوٹیوب ءِ توکا، اشی سجیں دیوان ءِ توکا درا، چیا کہ اے وت برباد اے، اے ترا بھی برباد کنت۔ اشی خلاف سوشل میڈیا ضرور آواز چست بہ بی، ایمانداراں ضرور، اور اشی را چو یلہ مدیت۔ اگر شما اشی گپا گوش دارے، بالکل لنک شنگ انت، مئے کرا موجود ہیں، شنگ انت، وت گوش دارے، اے ظالمہ چہ قدر کفری گپ جتا۔ اور اے وتارا قوم ہیرو سمجھی۔ در پہ در، خاک پہ سر، ڈنی ملکاں، برے ناروے کجا، اللہ بزاں ہمانگو۔ شمارا یاد بی یک رندی منظور بسمل ءَ را آپریشن کتگ ات؟ اے ہمے پیمیں۔ اے نوں اشی سر پہ کبرا جتا نوں۔ سمجھتے نا، کم و شاعری و دانشوری و کم ادیبی، سمجھتے نا، اشانا کہ بس خلاص۔ ہما قصہ جنا گوشی کہ مطلب اشیں کہ شیرے واسطہ مطلب ٹیم یک جنگلا شیر گروکائی یک مشکی تچگا۔ یکے جست کو چیا تچگا؟ چی تو صحیح نہ شیر گروکائی؟ اڑے بلے تو شیری نہ۔ گوشی منی مات ہر وقت گوشی تو منی شیر ہے، او منی شیر، من شیر یا منی ماتا منا شیر گوشتا۔ اے نوں انچیں شی ماتا ایشرا گوشتا ڈاکٹر، شاعر دانا، ادیب، پمیشا اے بیچارہ مطلب شی وت دماغی مریضی، اے نفسیاتی مریضی بزگ۔ چوا قول عربانیا، السبال فی عین الام الغزال، شاد بولڑو وتی ماتے چما و ہرن و آسکی۔ گڑا تو وتی مطلب چار مردمے توکا وترا آسکی جوڑ کتا۔ لہتیں شعراں اشی متعلقہ مرچی مان نوں وازا چی آگا چی ساری ساری منی دماغ آتکا۔ الحمدللہ، مطلب اشیں کہ تیز ترین سروس 10 منٹ توکا شعر تیار بو، زندگی اولی برا گما بوتا۔ 10 منٹ توکا بلائیں شعر تیار بوتا۔ اور یقیناً کہ اثر انداز ببات۔ پوری قوما چی گزارش ہرکا وش گٹی، نعت خوانی، نظم خوانی، اے شعرا ضرور بجنت۔ من ساریا چی گوشگا من شاعری نہ ہوں، لازم منی شعرانی توکا ردیف، قافیہ، وزن ضرور آؤٹ بنت۔ من شاعری نہ ہوں، بلے پدا بھی مطلب اشیں کہ یوسف خریدارانی توکا یک پیریں زال بھی شو اوشتات، سمجھتے نا، کیسگاں دانکے نداری، چادر پر صابون نہ مالی، بلے آئیے تاریخ توکا نام و ایر بوت۔ اودا کربانی حساب سودا لگا، اے پیراں زالا لہتیں زر جمع کتا، لہتیں مطلب چارن و اشتانی کہ من بھی زوری نگو۔ نو ما ہما پیراں زالو، سمجھتے نا؟ او منی مطلب اشیں کہ شعر اشا گوش دار، انشاءاللہ شمارا پسند کیت۔ او ناگماں ترا بے گماں اللہ لٹ لگی تمام۔ او ناگماں ترا بے گماں اللہ لٹ لگی تمام۔ توبہ کاں، توبہ کاں، سر شپ بگر تا صحب و شام۔ نیست شک تئی کفر توکا، تو چو فرعون کافرے۔ عقل و ہوشا لڈتا تو بے وقوف و ناتمام۔ توبہ کن تو، توبہ کن، سر شپ بگر تا صحب و شام۔ در ملکاں شودے جان کچکی، چینچو شواں تئی مزن۔ اے رواں در ملکاں کچکی جان شودے، در گوشاں ما سک سیراں۔ یک رندے یکے ویڈیو بنائینتگ بچے سرا، ابا ما آفسا ہوں، دفترا ہوں۔ سمجھتے نا؟ نو ہمے وڑا ایودا کچکی جان شودا، خنزیر مردمانی دیما ورگ دیاں، شراب مردمانی دیما دیاں، ہمے وڑ زندگاں، بلے ادا چی شو کنا، تو شے ایشی نکشتا بے نہیں۔ در ملکاں شودے جان کچکی، چینچو شواں تئی مزن۔ اے جہان و آ جہانا بے تو رسوا گام پہ گام۔ توبہ کاں تو، توبہ کاں سر شپ بگر تا صحب و شام۔ او منی قوم بلوچ، ہچبر مکاں گرمارا دوست۔ ناگمان سر کن ترا پہ دوزہ ءِ آسا مدام۔ توبہ کاں تو، توبہ کاں سر شپ بگر تا صحب و شام۔ نا خدا پشگیت کشیا، نا ملائک، نا نبی۔ نا خدا پشگیت کشیا، نا ملائک، نا نبی۔ بدنام کتا تو شاعرانی، ڈاکٹرانی وشی نام۔ توبہ کاں تو، توبہ کاں سر شپ بگر تا صحب و شام۔ پہ بلوچ قوم واسطہ تو وروکی ریشی ئے۔ رسولی انت۔ پہ بلوچی قوم واسطہ تو وروکی ریشی ئے۔ تئی رواجاں شرم زاناں گام پہ گام شیرگام۔ شیرگام نامی نیستی، ہمیشی پیمی نی۔ توبہ کن تو، توبہ کن سر شپ بگر تا صحب و شام۔ او اعجاز عاجز بدار، گالاں وتیگاں بند بکن۔ او اعجاز عاجز بدار، گالاں وتیگاں بند بکن۔ چہ آدما تاکہ محمد درساں یک یکا سلام۔ آدما تا محمد درساں سلام۔ او خبیث، تئی گوشگا چی دریارا پہ کچک کے چلپگا چی بی؟ کچک وکی کاروان تی راہ گوزی۔ انو یکے منی خلاف چونی زیادہ تا۔ چی بی؟ چی بو منا در کپتائیں، نام نہ گوشی کس گم مکائی مردم بلکہ نشتگا۔ ادا بوڑے کرے گی ان مرچا گوگدان ہے۔ در گیت۔ ساری من یکے غلط حال داتا ہے، زگری، زگری نبو، ما معافی لوٹی۔ منا غلط حال دیا گو، لیکن اشی در کپت۔ چی تو منا چی نقصان دا؟ ما انگا قومارا داشت تر بددعا مدم۔ منی صحت سر ہچ اثر نہ کپت۔ آئیں مسجد پاد ایر کنگا جاگہ نیست۔ منا چی بو؟ تو وتی دپ خراب کو۔ اور یاد بداری فتوائیں جست کن درسی عالمانا۔ اگر تو ریشے توہین کو، تئی تجدید ایمان، تجدید نکاح بی، تو کافر بے۔ دوبارہ ترارا لازم وتی ایمان تازہ کنگی اور دوبارہ نکاح کنگی ہر کتی مرد بے۔ ورنہ تو آئی واسطہ حرام ہے۔ اے گپا یاد بدار، چہ تو اللہ رسول ریشے توہین کتا۔ سمجھتے نا؟ تو لہذا اے مسئلہ ہم بہ سمجھت، منا ہچ فرق نہ پڑت۔ سمجھتے نا؟ دریا چلپگا مانو شما کچک چلپگا دریا را ہچ نبی انشاءاللہ۔ اور اگر اللہ دین خاطر من زاہ وارتا، اے منی سر تاج، انشاءاللہ شچی منی ذرہ بر عزت کم نبی۔ شما چی شے منی عزت کم بیت؟ گڑا تو وتی دپ خراب کت۔ نو سوجا گوشی ترسا چی چو لرزگائیں اور موبائل بند کتا، گمزدہ واب نہ کپیت۔ تی وتی شریں کارانی وجہ ہے۔ ترا کئے گوشتہ جنین آدم گوشتہ میں وڑی کردار کئی؟ تو بہرحال عزیزاں، اے ناگمان اشی خلافا ضرور مارا شمارا آواز بلند کنگی انت۔ اور ناگمان بارا ضرور وتی ہر کسارا موبائل است، وتی موبائل توکا ضرور بہ ضرور اشی بارا گپ جنگی انت۔ لازم۔ تو بہرحال ما جذباتی بوتوں، منا حدیث جو ساری وانگی اشی رندا وانی۔ خیر مارا یک کول بلوچانی اور سر نوکے چیر۔ سمجھتے نا، یہ حدیث گوش دارے۔ اللہ لوٹت کہ زانا رندا اشی من بوانی، بہترین فیصلہ۔ گوش دارے حدیث چمانی اور سر چند۔ سبحان اللہ۔ أن صفية زوج النبي صلى الله عليه وسلم أخبرت انها جاءت الى رسول الله صلى الله عليه وسلم تزوره في اعتكافه في المسجد في العشر الأواخر من رمضان فتحدثت عنده ساعة۔ بی بی صفیہ اللہ رسول لوگی انت، فرمان کنتے کہ یک روچی اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا ما اتکوں، واجہ مسجد اعتکاف و واجہ ملاقات شتوں۔ تو اودا کہ ما شتوں واجہ زیارت، واجہ اعتکاف ات، تو دیر تک ما واجہ گما نشت و گپ و ہبر کت۔ یک چیزی بسمجھے، من تو انچو تنگ نظراں، چائے پگلاں، اگر میں کرا اعتکاف ہے کہ منی دی بزگ لوگی بے، من تو آرا شر و مردار کناں۔ یہ بالکل غلط ہے۔ اللہ رسول لوگی واجہ گما اتکا اعتکاف نشتگاں، گپ و ہبر، لوگ حال احوال، اشی تو ہچ مشکل نہیں۔ بس شپا یک ٹیم بھی اتکگاں، کس نہ بوتا اتکگاں۔ تو حدیث جی ثابت ہے۔ بی بی فرمائنیت، ثم قامت تنقلب، پدا من کہ روگا لگتوں، واجہ منا لوٹت کہ کمو راہ دنت، یعنی مسجد آخری حصہ تک واجہ لوٹے من راہ دے۔ فقام النبي صلى الله عليه وسلم معها يقلبها، واجہ منی راہ دیگا اتکوں۔ تو واجہ کہ منی راہ دیگا اتک، حتى إذا بلغت باب المسجد عند باب أم سلمة، یہاں تک کہ ماما مسجد دروازے کے کرا اتکو سر بوتو، مسجد دروازے کے کرا، حتى إذا بلغت باب المسجد عند باب أم سلمة، ام سلمہ جو ہمیں لوگ واجہ لوگیں لوگ قریب بوتگا، ہمیں جپتا کہ ما سر بوتیں، تک واجہ دیست، مر رجلان من الانصار، دو انصاری صحابی پیداک انت، دوئیناں دیست کہ واجہ گوں یک جنین آدمیا اوشتاتگ و گپا انت۔ فسلم على رسول الله صلى الله عليه وسلم، اشاں اللہ رسول را سلام دات۔ فقال النبي صلى الله عليه وسلم لهما، اللہ رسول ہمیں دوئیں صحابیانا گو، اللہ رسول دوئیں صحابیانی گما گوشت، هي صفية بنت حيي، اے صفیہ انت، اے منی کرا کہ اوشتاتا، اے صفیہ انت۔ تو دوئیں صحابہ حیران بوتاں۔ فقالا سبحان الله يا رسول الله وكبر عليهما، آ سکے گپ وتا عجیب سمجھت کہ واجہ باریں میں مارا چی سمجھت کہ ما گونکے ہوں۔ گوشتی، یا رسول اللہ، میں و دلے توکا ہچ وڑا چوشیں وہمے، چوشیں گپے، چوشیں گمانے، چوشیں خیالے نیت۔ واجہ ادا تاریخی جواب دات، تاریخی جواب۔ فقال النبي صلى الله عليه وسلم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، إن الشيطان يبلغ من الإنسان مبلغ الدم، وإني خشيت أن يقذف في قلوبكما شيئا۔ شیطان انسان دلے توکا چو رگے پیما، انسان رگانی پیما چو، رگانی توکا چو خونے پیما چکریت۔ شیطان مردمے توکا چکریت۔ إن الشيطان يجري من الإنسان كمجرى الدم۔ شیطان وام داں، شیطان وسوسہ داں۔ لہذا من پمیشہ شمارا گوت کہ شمے دلے توکا میں کہ بری چونیں جنینے واجہ کرا اتکا۔ اے شپ وقتا کے اتکا؟ تو آ صحابی گروان بوت شتا۔ یعنی واجہ ای وڑیں غیرت ٹکری، ای ڈاکٹر ناگمان، او پلیت، او خبیث، بلوچ ناما دبا، محمد عربی شانا گستاخ کنگا کہ گوشی، مطلب واٹس اپ گروپ شر گوشی اورانا چارگا ہے۔ لعنت نہیں شرا؟ درو لعنت بدیت۔ درو لعنت بدیت۔ جلال فقیر آئے نشتا، جلال فقیر لعنت نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جلال فقیر دبئی آئے، میں گروپ ساتھی، ماشاءاللہ۔ اتکا چھٹیا و جمعہ واضح گوشدار اتکا۔ واللہ کی وڑی مردمارا لعنت تے۔ یعنی چوتا بکپ، چوتا پادا۔ اینو چون بلوچ قوم دماغ ازاں، بلوچ قوم را انچیں گپ بدے کہ بس آرا منحط بکن۔ ای یک بلائیں، یعنی کہ یک سسٹمی۔ من تو چون، من تو دیوار پشتا درچکے گندگ، چا درچکے، ارے درچکا دیر کشتا، نو تو گندگا ہے۔ اے دیر ای وڑی خیالات، ای وڑی سوچ و ای وڑی گپ و ای وڑی خیالات مخلوقانا ملحد کنگ، مخلوقانا بی دین کنگ، بی دین، دین بیزار۔ تو اللہ خلاف شعر بجا، بچا چچو تی واسطہ واہ واہ کنوک در کیت۔ واللہ بلوچ قوم بسنبال وتارا چی وڑی ناگمان چی۔ ای ناگمان و بیگمان چی وتارا بسنبال۔ کہ اے وت بھی تباہ اور ترا بھی تباہ کنت۔ تو بہرحال دعا بکنت کہ اللہ پاک مارا و شمارا جب تک زندہ کن اسلام سرا زندگی عطا بکن۔ اللہ پاک معتکفینانی اعتکافاں کامیاب بکن۔ خدا را معتکفیناں وتی اعتکافاں مزنیں مشینے گوا توجہ گوں بکنے۔ بلا مردم بیال بو مسجدا چہ ڈن درک بھی اعتکاف پوشیت۔ بیالی تک بھی گنجائش نیست۔ لہذا چیزی دستا ببند کہ من اعتکاف آں۔ یک رند یک گوشی ما اچانک واجہ بیال کہ شتوں لوگ گیٹ پدا کہ من وتی اعتکاف پروشت، یک روچی قضا بداں۔ و باقی سجیں روچ اعتکاف بکن، چی بھی نفلی اعتکاف بکن، گونڈے ثوابی۔ تو لہذا آ مسجداں کہ مطلب جمعہ نہ بھی، جمعہ وانگ روگ جائز ہیں، ضرورت تھی بھی۔ لہذا بلا ضرورت خامخا درکائے تئی اعتکاف پرشیت۔ اور دعا کنے میں مدرسہ اسلامی انوار قرآن واسطہ، اللہ آباد کامیاب بکن۔ دعا کنے میں ایڈمن عبداللطیف عبیداللہ جان واسطہ، اور دعا کنے طاہر اقبال، احمد ابو اسامہ، محسن امام، شیخ اسحاق عمان، ابو محمد ظہیر صدیقی خاران، اللہ درست آباد کامیاب بکن۔ خصوصی دعا میں مخیر حضراتانی واسطہ، معاونینانی واسطہ، اللہ آنا دن دگنی رات چوی ترقی نصیب۔